کجھ ݙیندا وی ہیوے؟ پیو ماء ایہو جواب ݙیندن، تعاون نہ کرے، ساکوں کجھ نہ ݙیوے، آخر ساݙے تاں جگر دا ٹکڑا ہے۔ اساں تاں ہر ویلے ایہا دعا منگدے ہیں، شالا جتھ پیر ہووس اتھائیں خیر ہووس۔ کیوں بھل ڳئی اماں بابے دی عظمت کوں؟ کیوں بھل ڳئی اماں بابے دے شان کوں؟ حضور دے غلامو، اڄ ماواں دے دل کتنا نرم ہوندن، ماواں کتنا پیار کرݨ والیاں ہوندن۔ اللہ دی عزت دی قسم ہے، اڄ اولاد کوں کوئی مارے، ماں کول برداشت نہیں تھیندا۔ ماں کول برداشت نہیں تھیندا۔ ماں خود تاں مار گھندی ہے، پر کہیں ٻئے کوں نہیں مارݨ ݙیندی۔ اے ماں مارے پر مارݨ نہ ݙیوے، پرچار کریندی ماء۔ اولاد جگر دا ٹکڑا ہے، اظہار کریندی ماء۔ ݙے مٹھیاں ٻولیاں دل آ میرے، گلزار کریندی ماء۔ ایویں پیار نہ ملسی آ دنیا تے، او جیویں پیار کریندی۔